یا نبی صدا علیک، یا رسول صدا علیک، یا نبی صدا علیک، یا رسول صدا علیک، یا حبیب صدا عليك. طلع البدر علينا من ثنية الوداع، طلع البدر علينا من ثنية الوداع، وجب شكر علينا ما دعا لله داعي، يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب ہم درے سرور پہ جا کر، ہم درے سرور پہ جا کر، پہلے کچھ نعتیں سنا کر، پہلے کچھ نعتیں سنا کر، پھر پڑھے سر کو جھکا کر، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، حشر میں عطار آئے آپ الفرحم کھائے، حشر میں عطار آئے آپ الفرحم کھائے، پیار سے سینے لگائے، پیار سے سینے لگائے، اور رب سے بخش علیک.